پره خوشحال بوم که پره جگه شانازی منه که لخدمت ما بهم خوشه با کورتی باسی که ام سفرت کی با کردستان چون بو هم لوزارتی روشنبیری خلات ده با ایوا قصه که لخصه کردکان داوتن که شانازی با خلات کردستان و دکم بهم خوشه باس لم خلاته و لم سفرت کی با کورتی اینجا یک دو پرسیاری دیگه شیء لخدمت بله خوب فرا خوشحالم فرا خوشحال و بختورم که همه نو مردم کرد نو همه نو میلکان خوام همه نو خاک کردستان دو کشورتم خوام یکی لشانازیل خوام هر یسه که به عنوان هنرمند کرد عمر و زندگی هنری خوام لهر کوره فرصتی بی درفتی بی درفتی بی یا لهر کوره دنیا امکانی داشتم یا دستلاتی داشتم سعی کردم فرهنگ کرد هنر کرد موسیقی کرد نشان بیام ایستش فرا خوشحالم که بالاخره بعد شاید فکم 18 سال هاتم مثل نو خاک کردستان ما مستایوا دزام تندرستیش رام باجنی داولی بردن دکم لکاتمان گفتیم پس خوشا سبارت با موضوع ترهیا موسیقی کردی و مخصوصا موسیقی کرماشان آیا موسیقی کرماشان کردی درن بخشی فولکلورکی نفس دکشه استا فولکلورکی زیندوا بس سوال پرسیارک اویه که آیا موسیقی کردی توانستیه لبخشی مدرن و جوانی لی ایمج راضی بکات؟ خو یه بزنید یه اگه بعد اجور مسئله یه برنامه ریزی درست واد لطرف دولت که او توانه دی کار بکد ولی خب متاسفانه چون وبان این موضوع کار نیوه های اجور که زانین لابتدا و بدایت حکومت کردستان فرد توجه و اهتمام لبان هنر و فرهنگ بی ولی هرچه چیم پیش ای توجه و ای اهتمام کم بیه در نتیجه دیدیم که رادیو تلویزیون گورانیل سوک و مبتذل پخش کرد مردم جوان اگر بتواد ارضا بود فقط باید بشه در اون موسیقی سوک و مبتذل گوش بیاد در حالی که اگر بانی این موضوع کار کردیان و در حقیقت او فرهنگ جامعه کمی بانتر شد باید اوسا استقبال مردم استقبال جوانیل حتی توفیر کردیاد کرده امروز و واقعا انتظار هر یسه که باید لبان هنر و فرهنگ فره بیشتر اهتمام بکن کار بکن چون اره کردستان حیفه چون کرد و موسیقی کرد زانید که یه موسیقی که فره عظمت دیرد و قدمت چند هزار ساله دیرد و اصالت موسیقی کرد یه چشت فره عجیبی نه ایران گشت دنیا و حیفه که این فرهنگ این اصالت این عظمت یواش لنظر مردم بخصوص لنظر نسل جوان کم بود و باد خواه خود درست مسئله اقتصاد هست سیاست هست ولی در کناریانه واقعا مسئله فرهنگ و مسئله توجه و هنر فره مهمه علل خصوص در کردستان چون کردستان یه پیشینه فره قوی و در حقیقت کرد یه پیشینه داره چند هزار ساله موسیقی که
منده یه اقیانوس لعظمته فرا عظمت دیرد فرا اصالت دیرد و حیفه و یک هر یسه انتظار ایمه و انتظار کلن فکرم همه ملت کرد هر یسه که واقعا لبان فرهنگ و بابان هنر و موسیقی بیشتر توجه و اهتمام بکن و کار بکن. ما مثلا فرق کس حەز دەکەن بزانن داستانی پشتی ئالبومی ئاوازی ئەساتیری ئێوە بزانن. داستانی پشتی ئەوەی بە کورتی پێمان دەڵێت چی بوو کە فکرکەم حەوت گۆرانیە کە هەمووی کوردیە ئەم ئالبۆمە و چرا ئیدامە پەیدا نەکرد دوای ئەم ئالبۆمە؟ نەوە ئیران ئوسوولەن ادامه کار و چشتل فره دشواره چون واقعا دی خودم زانین حتما بالاخره سیستم جوری که مشکلات هست مشکلات اره ما همیشه بیه یعنی خود بنده ظرفی شاد میشه 42 سال همیشه بالاخره هم مشکلاتی داشته و تا به تو یه کاری انجام بیه تا چون هیچ گونه خوب حالا من نظرم برای هنرمنده لتر چبیه ولی اره بنده زانید که خب بنده ای کارل که انجام دامه کارل موسیقی شاید حدود نزدیک 50 آلبوم که واقعا و دست خوام نو مال خوام و بدون هیچ حمایتی بدون هیچ وامی بدون هیچ کمک دولتی واقعا انجام دادم فقط کمک رفیق و منالیل موسیقی بیه که کمک کردنه که انجام دادم اینه که یک بالاخره فلف سخته که یک ری که شروع کرد بتوانی مثلا تا انتهایی بچید خب اشکالات فری هست که خب یکی که اگر بشم باید فره درد سرسازه و منیش اگر بتوام یکی که بیشم که خب هم سرکار زانی هم گوی زانین که مشکلاتی بالاخره نو ایران هست آواز و اساطیریش خب یه اثری بی که گرد آقای بشیپور که نوازنده درجه یک تنبوره است و بالاخره و کلی تحقیق و کار کردیم و بانی که بتوانیم یه موسیقی در حقیقت مقامی درست تحویل جامعه بیم که خب مدت شاید بیشم فریب زمان طول کشید تا توانستیم بیا درست بکنیم و اجرا بکنیم ولی متاسفانه های جوری که سرکار وتید نه یک گشت کاری لیفتی من اکثرا یا نصف کارم منیه یا ول بیه نو هوا و نتوانستم بسیار اگر فرصتێکی دیکە هەبێت ینی چاوەڕێ ئالبۆمێکی دیکەی کوردی بخێتێ جەناب باسی مەقامت کرد ئێمە زانین کە موسیقای کوردی فرەتری مەقامە موسیقای فارسی یان ئێرانی فرەتر ڕەدیفخانیە دەستگاهە ئەوانە زۆر سوال دەکەن ئەوەی کە ئۆستاد ئەوەی کە دەکرێت لەسەر ڕەدیف و لەسەر دەستگا ئێمە کەلامی کوردیدا بنین ئەمە ممکنە و ئەمە زیان و زەرەری زیاتر نییە کە ئێمە بین لەسەر کەلامی کوردی لەسەر ڕەدیف و لەسەر دەستگادا بنین ئەو دەستگاگان و ڕەدیفیانەک نۆ موسیقی شاری کورد وجود دارد یعنی نۆ تصنیف و گورانیەکان کردی هست ولی مثلا مقام اوه چشتیه که نه بهتره که تایوز لهجه خوی بود مگر ای که نزانم واقعا و بانی فره کار بود که او اصالتگه خرو نود و بتوانن یک کلام فاخری لشعر فردوسی یا شعر مولانا یا حافظ بیلنه بانی يعني جناب الأوشيد أكريت شعري حافظ ومولانا دكريت بمقامش بخويندريت أو إمكانية ما هي؟ إمكاني
بین لدنیای هنر نتوانیم بشیم که نه هیچ امکانی نیست، چون خلاقیت دنیای هنر فره گسترده است. و قول خود مولانا اشته که عقل گویش جهت حد است و بیرون راه نیست، عشق گوید راه هست و رفتم من بارها. یا دنیای هنر فره وسیعه و نیست که بنده اگه بیشم نه غیر ممکنه یا درست نیست. باید بیشم که خب باید فره دقت و بانی بود توسط چندین کارشناس، توسط چندین دانشگاهی که ارتباط دیرد و هنر و فرهنگ و کشتی مسائل. بله اون موقع بتونیم اونجور پروژهش پیاده بکنیم اشکالی نیرد اگه گشت چشتی اجزای درست بود. و جا اما سه پرسیاری کورتمان هەیە ماوە ئۆستاز ببوورە فرەتر باس لە پرسی تەمورە مامۆستا. سوال بۆ من هاتووە شاندووە بێژن مامۆستا زۆرتر تەموری لاداوە سێتار دەژێنێ. بۆچی ئێوە کەمتر بە تەمور دەکەن و سێتار دەژێنن و تەمور زۆرتر وەکو عارفانەیەکی ئاینی لێ هاتووە نەک موسیقایەکی کوردی؟ بله نه ممکن خود بالاخره ابتدای ستار جنیم، یعنی من علاقه خود که خوام بزنم و الا تموره که بالاخره ساز فرق بی‌نظیری که درجه که او بیشتر ترجیح دم من آلیل و رفقایل به اصطلاح که اهل هنرن او تموره بزنن. و میشه تموره البته ابتدا کار کردم ولی به اوقره تموره او پس حالی قوی بی که کاملا یعنی چشم بیام، یعنی لموسیقی او موسیقی سنتی و یا نه کاملا جیا بیام و یه بی که دیم که بهتره که من هم هر دو اجرا بکنم، چون بالاخره من نوع موسیقی ردیفی و سنتیش دانید که قبل از انقلاب بنده شاگرد یک رشته آواز کنکور بیمه و فره تخصص دیدم لبان موسیقی ردیفی و سنتی. اما چون کردم و چون واقعا علاقه و عشق فره در مورد موسیقی کرد دیدم، طرز بیانی آوردم نوع موسیقی سنتی و موسیقی ردیفی که این طرز بیان مقامی بی سنتی نه. این تفاوت من، توفیر من گرد بقیه کسانی که قسمت موسیقی سنتی استادن یا اینکه کار آواز کن، تفاوت من هر یسه که تأثیری موسیقی کردی لسر موسیقی فارسی که من نوع بیانی که دارم کردیه، نوع بیان من مقامی سنتی میه. ارا لإيران تەمور بەشێکە لە جوغرافیایی کە پێی دەڵێن ئێران تەمور. بەڵام ئوستاد ئەرە لە ئێران زۆر گرنگی بە ئەهەمیەت بە تەمور نادەن، یعنی یەک واحدی دانیشگاهیشمان نییە لە ئێران بۆ تەمور، بۆ فرە سازێلی دیکە هەیە بەس بۆ تەمور نییە. ئەرەوە لە حاشیەدایە تەمور لە ئێران. اگه سرکار بتوید بیشید ارا او جوره هزار چشمات بشیم، ارا یه جوره، ارا یکی خوینی، ارا یه خرا و ارا و یکی نزنم پیش توجهی نکردن، هزار چشم دیریم. سرکار بتوید بشیدشونی این مسائل و فره داستانی فره است. استاد زۆر کەس داوایە لەمە کە من ئەو سوالە لە بەڕێزت بکەم کە پەیوەندی ارتباطی شاهنامەی کوردی و شاهنامەی فارسی، تأثیری شاهنامەی کوردی لەسەر فارسی یان فارسی لەسەر کوردی. سوال ئەوەیە کە ئێمەی کورد دەتوانین شاهنامەی کوردی مستەقیلمان هەبێت و نەزەری جەنابەت لەسەر شاهنامەخانی چییە؟ شاهنامەخانی کوردی شاهنامه کوردی که متداول به نوع ملت کرد، مردم کرد، نوع بختیاری، لور برای نوع جغرافی ایران متداول بیده، بخصوص خود کرد که خب فرق لبانی کار کردنه، بختیاریش فرق کار کردنه. طبیعتا او اره خود اون موسیقی شاهنامه کردی بخش فرق مهم میگه که
خب نتوانیم بشیم یه بانتره یا شاهنامه فارسی. شاهنامه فارسی خب چون شعر فردوسیه و فردوسی دید خداوندگار و سخنه، طبیعتا هیچ شعری نتواند همپای او واقعا خوب بارد و بیشیم که مثلا یه بیره او شعر فردوسیه. ولی خود شعر جالبی نو شاهنامه کردی دیدیم که ظرف چند قرنها اجرا بیه، نمونه او خراوابی که کاووس کیبی که خب برای گشت تأثیر کردن و به هر حال شاهنامه کردی شرح خوی مقوله فرافر مهم موسیقایی مردم کرده. ما مستمن سؤالك صريح بپرسم لجنابت وك كوتاي پرسیار لجنابت بكم سبارت با جنابت پرسیارك هي كدلن ماموستا استاد زورتر خدمتی موسیقای فارسی کردو تا کردی ئەوە چەندە ڕاستە؟ یعنی زۆرتر باس لە شاهنامەی فارسی دەکات، باس لە فردوسی دەکات، باس لە ڕەنگە ئەو پرسە لە پرسێکی ناسیۆنالیستی کوردیەوە سەرچاوە دەگرێت. ئەمە چەندە ڕاستە؟ چون من لە مناڵی نوعی ماڵی بالاخره بیمە لە نظر دایکم، لە نظر باوکم، لە نظر محیط و اجتماعی که نوع بیمە لە نظر مرشدی که داشتم درویش نعمتعلی خراباتی که او دشت مقامل کردی زانستیات و ارتباطی که داشتم گرد سی امرالله شاه ابراهیمی و دالاهو و بالاخره این یانه گشتی تأثیر لبان من فرافر داشته. در کناریانه چون من خب منال بیم موسیقی سنتی و آواز و یا نشکار کردم و با منال بیم که گرد ردیف و شعر مولانا و حافظ و یانه چون یه محیطی عرفانی بیه که هم شعر کردی و گورانیله کردی به اصطلاح و مقامی یه طرفیش شعر با شعرگان عطار و مولانا و سنایی و نظام حافظ و گشتیانه طبیعتا تأثیر داشته لبان من. بعدش حاتم طهران هنرستان و موسیقی و نظام اساتید مختلف موسیقی و یانه کار کرده بود، ولی همیشه یانه و گرد یک یعنی هم موسیقی کرد فرهنگ کرد و هم او بالاخره موسیقی ردیفی که بیشتری شبیه خاطر او شعر فرافر قوی که دیرد حافظ مولانا عطار متن شعرەکانی ئەوەی گرتووەتە ئەگەر نەحوی ناڵی سید قادر ئەو شاعرە کوردیانێت هەبات ئاراستەکە گۆڕاوە. ئەوانەیش فرافر به اصطلاح کم و بیشیش خب من اجرا کردم بانیان یه قسمتی، ولی او چشتی که مهم بیه این موضوع که من اوقره علاقه خودم او اصالت کردی خودم داشته و او و موسیقی کرد و فرهنگ کرد که بالاخره این همه ای که شاید بیش 40-45 سال بان موسیقی سنتیش کار کردم، ولی او طرز بیانی که دارم طرز بیان کردی و مقامیه در حقیقت، طرز بیان سنتی نیه و این تفاوت و توفیر من گرده او خوانندگان سنتی هر یه سه که من بیانی دیدم که بیانگی من در حقیقت وقتی مراجعه بکنید یه بیان و پیشم بیان گرده، یعنی که این بیان گرد یا که چرخش دید این بیان گرد فقط مخصوص او مقامل باستانی تمور است که من لعوه در حقیقت اختباس کردم و او شش دیگه جز خونم منه نتوانم دلی جا بود. بێگومان خوێنی وە خوێنێکی کوردیە بەس وەک قسەی کۆتاییت بۆ هونەرمەندان چی بکەین کە موسیقی کوردی خۆت کەسایەتێکی جیهانیت خەڵاتی نێودەوڵەتی گەورە دوای گرتووە، چی بکەین ئەو
موسیقی کوردی کە خۆت دەڵێ موسیقیکی فاخرە حەماسیە بەگڕاوەندی هەیە تاریخیە هەموو قسانات من گوێ بیستی جەنابەت بوومە کە کردوتە نەو قسانە چی بکەین کە ببکرێت موسیقیەکی جیهانی واتە لە لۆکاڵی بێتە دەرێ ئێمە دەکوات یا حکوومەتی هەرێم چی بکە یان بەگشتی کوردەکە دەبێت چی کردم لە بۆنە این موضوع باید او قسمت حالا اگر نوع ایران فرهنگ و هنر اگر ایرز روشنبیری باید لبانی واقعا ریشه ای کار بکد کار بکد بله بود چون توانایی دیرد موسیقی کرد واقعا این توانایی دیرد ولی چون خب توجه یا اهتمام نکردنه معمولا خب یعنی نتوانسته اونجوری که شایسته خویه بتواند نو جهان خوی نشان بیاد چون خب بالاخره نظرم همیشه یه اشکالی یا یه چشتی در مورد موسیقی کرد یا کردی همیشه وجود داشته من او بروشور که گرد لوری چکنواریان او کردیگان که اجرا کردم او ارکستر جهانی بی دیگه 120 نفر ارکستر گرد لوری چکنواریان که خوی یک بالاخره رهبر ارکستر جهانیه تواسم کار بکنم باور بکنم مدت ها درگیری داشتیم گفتیم نه گشتی نه خود لوریس میشه دا گفتیم نه موسیقی کردی نتوادیه چون ارکستر گورای هاتیه بهتره که این موسیقی به اصطلاح شعری ایرانی اجرا بکنید ولی من فره واقعا نو بروشورگه نوسام فره لبانی وستان و وقتم نه اگر من باید حتما یه قسمت فره موسیقی کردی بود و الان من اجرا نکم که دی آخری خواهم دی مجبور بید اگر یه مطالعه بکید و بروشور او آلبوم اگر بانی نوسام اتفاقا های او را نوسام که این کارم من و عشق بالاخره مردم کرد و عشق سلیمانیه هولیر نو بردم حتی نوسام دیاربکر کشتیانه و یادیانه اجرا کرد زۆر سپاس مامۆستا شارەم نازری لە کاتمانگرتی داوای لێبوردم هەیە بەس جگای شانازی بوو بۆ ئێمە کە لەگەڵتانەوەدا پرسیار بکەین زۆر پرسیاری دیکە هاتووە منی سپاس هرچند که وقتم که خب اونجور که شایسته است انجام کاران نیوه ولی خب باید جی دارید که و خودم زانیم که خب خلاتل جهانی لولاتل مختلف کردم ولی خب حقیقتا خلاتی که نو سلیمانیه و نو هولیر کردم ارام فرە ئەرزشی بانترە ئەو خەلاتیە ئۆستاد خاوەنی ئەم خاکە و نیشتیمانە کەسانێکی وەک جنابتان وە کوردستان حتمما شانازتان پێوە دەکا وەکو چۆن جنابیشت شانازی دەکەی بە کوردبوون و بە کوردستان زۆر سپاس دەکەم کە لەگەڵمان بووی مامۆستا شارام نازری